Ev demê hewa baş, îşelah hemî baş bin. Babetê me yasaya kompanyayan qanûn tîcarî timametiya wê di dest pêkeyn bi vê muhadara rekordkirî îşelah. Bîrhewa bînim berîneke ew babetê me wergirtîn ku kesayetiya kompaniyê bû yan jî şexsiya îtibariya şerîkata me behs kiribû. Me gotî eger kompanî hate tomarkirin piştî hemî merc peyda dibin kesayetiya manewî wergirît ya qanûnî. Vê kesayetiyê hindek derencam hebûne ker bîrhewa bihêtin. Ev derencama wekî meselen cinsiye hebû, mewtin hebû, ذمة مستقل hebû û komeka diya derencama. Piştî em hatîn muhadara dî me behsê teqsîmata kir yêt kompanya. Kat bine çend cûr şilayê fiqhî ve. Me ew jî kirine sê newê teqsîmata heker bîrhewa li wê jî bihêtin. Nûke em dê hên behsê vê muhadarê da dê behsê şerîkê keyn wek girêbest wek eqd. Boçî çunku muşara Iraqî eger hîn bibînin تعريف شركات diket yan pênasa şerîkata diketin wek girêbest. Ew kelîme di vê pênasê de hekeyên têbînî bikin. Madde çarê yasaya bazirganiya Iraqî ya jimare 21 sala 1997 dibêjîtin şerîkat çi ne? Dibêjîtin eqdun yeltezimu bimuqtadahu şexsan. Dest pê diket kelîma eqd yan peyva girêbest dest pê diket. Girêbest me behs kiribû di muhadarê çûyî de ku jêderê serekiyê iltizamata ye yêt îradî. Ey بمعنى التزامات إرادي dibine girêbest û îrade munferid. Me işaret dabû vê muhadarê çûyî de. Vêrê de hên sehkeynê ka kompanî wek girêbest çawa ye. Fetiviya bît girêbestê bizanîn ka girêbest xwe çi ye da paşê bizanîn kompanî çi ye. Çünke me gotî mişara Iraqî sehkete kompaniyê wek girêbest. Felvêrê pênase tê de kirin bêjîtin em divê pênasê biçekê bi dirêjî şirovekeyn çünke girêbest xwe babetekî gelekî muhîm e di yasayê de ji bilî kompanya jî. Ve pêdiviya hewa pêzanînê baş hebin ser girêbestê da bişên bizanin ka kompanî ji kî ji cûrê girêbesta ye û çi iltizamata peyda diket bû wan layena ew ê beşdarê di vê kompanyayê de. فكم ساكنة بيجيتن عقد يلتزم بمقتضاه شخصان أو أكثر. يعني گرێبەست گرێبەستەکە طبعا گرێبەست خۆشی هەر وەسایە هەر ji du kesa û pitira pêk têtin peywendiyeke navbeyna du kesa û pitir da فالفيري هر بحث هندت كات بيجيتن بمقتضاه شخصان أو أكثر يلتزمان يعني ده هنا بيجير كرن بيجير كرن بتشبن فدفي تعريف دا دي بيجين اف du kese yan pitir evêt kompanyayê pêk tînin yan hevbeşiyê dikin yan şirîkatiyê dikin bû çi we dikin û çawa we dikin divê hemiyê tarîfê da bînin xwedê hez kir. فچ bêjî tarîf bêjtin şexsanî ew ekter. İden kompanyayê da mercê esasî diviya girêbest bît û di girêbestê da mercê esasî diviya bît ji du kesa pitira pêk bê. طبعا همي كومباني نعت وصانه دبيني خود حسكت كو هنده جولة كومبانياي تاين شكاسكي بتني بكتت أبا هدي بحسكين محاضرة هيدا بيجتن اف كسين هنه يلتزمان يعني بيجيرن بيجيرن چه بكن بماذا؟ بماذا يلتزمان؟ بإنشاء مشروع تجاري مشروع اقتصادي عن شركة تجارية مشروع اقتصادي يعني بروجيك آبوری ده پیدا کند انشاء کند. و بو چی دی وکن؟ آن چاوا دی وکن چرا الفيري بحث هندت كاتب چرا دی وکن؟ تعریف هر وقت بيجيت تمام بيتن بيجيتن. بتقديم يساهمون چه؟ بتقديم حصص. اف حصت هنه چید بيت مال بيت تعريف بيجيتن و چید بيت جي کار بيت. اذا ما دو جوريت دوی تعریف ده ما دو جوريت بجداريایت پشکداریایت هفبشیایت انه کسک ده جوان هر دو کسا یان دو کسا پتر هندك جوان کسا ده مالي تقديم كان هندك جي كاري بجنة حصة من المال أو حصة من العمل. مال خوا بري نو كما يبينا سكري هكر براو بهت. Me digot المال qanûn çawa terîf diket? Em dibêjit المال هو كل شيء له قيمة مادية. Her tiştekê bihayek hebîtin em bêjine vî mal. أموال عموما تقسيمات wê dibine أموال عينية وأموال نقدية. أموال نقدية em behsê neqdî dikeyn, parey dikeyn, ev em bêjinê pare. Ev heya diyar e ennehu kesek dê beşdar bîte parey parê cash yani neqdî dê beşdar bît çünke mal xwe bîte du mana det yan bîte du beş yan jî dê beşdar bîtin malekê eynî. Eynî wekî مثلا li vê işaret pê dayiye wek taswîrê da diyar e nehu çêd bît aliyat bin, çêd bît bînatek bît, çêd bît esas bît, çêd bît و إلى آخره her malekê qîmeteka madî hebîtin em bêjine vî mal. Feçêd bît neqd bît û çêd bît eyn bît. Ev e parça êkê hissa. Hissa dî ew kesek çêd pê beşdar bibît ew jî em bêjînê حصة من العمل yani حصة عمل yan jî سمعة تجارية yan jî عمل yan jî ev tenê bin vî navî ve. Ev keseke sozê det yani اتفاق diket gel kesê tîn ennehu ew dê bi karî rabît. Fev şehrezayiya xwe yan bizanîna xwe daxil dibîtin wek beşdarek yan wek şirîkek divê şerîkê de. Em bêjine vê حصة صناعية. Ji vê tarîfê em têgihiştîn ennehu her kesek dê hissakê teqdîm ket. Ev hissa çêd bît mal bît û çêd bît kar bît. û ev male jî çêd bît malekê eynî bît û çêd bît malekê neqdî bîtin. Armanc ji vê beşdariyê hemiyê çi ye? Em hesab beşdar dibîn û em اتفاقê dikeyn û du kesa pitir û meşruekê iqtisadî çê dikeyn. Ev hemî bû çi ye? Dumahîkê armanca serekî çi ye? Da qazancê dabeş bikin navbera xwe de. Taban armanca wan qazanc e, bes qazanc ne ya misûlger e her gav. Fe çêd bît xusaret bibin û çêd bît fayde bît. Ve faydey û xusaretiya dabeş dikin ser xwe ev kesên bûyne hev pêşkê di vê kompanyayê de çi fayde hebît ارباح hebin yan jî xesair hebin ev ê tenê têne dabeşkirin ser van kesên xudan pişkê di vê kompanyayê de her êkil dî rêja pişka wî yani her kesekî ji vana ka hissa wî çend e çend ji sedê ye beşdar wî ye dê pindê fewaîda wergirît yan dê pindê xusaretiya detin. Ev ê ji zaman heker em berçav wergirîn ka ev e çi cûrê kompanyayê şerîkatê emwalan yan şerîkatê eşxasan e. Belê ev e wek pênasa kompanyayê me behs kir. Dike dihên sekîne eqd bi xwe çi ye? Eqd qanûna Iraqî de qanûna medenî madê li vêrê diyar kiriye madê 73 çi dibêjît؟ أنه عقد هو ارتباط الإيجاب الصادر من أحد العاقدين بقبول الآخر على وجه يثبت أثره في المعقود عليه. طبعا ارتباط إيجابي يعني گرێدان پەیوەندی تطابق ڤیا چێ ببیت نە بەس ارتباط تطابق إيجابي گەل قبوله يعني إيجابك ما هەی تڤیا قبولك بهێت یا مطابق بیت بووێ دا چ چێ ببیت؟ دا گرێبەست پەیدا ببیت. ڤیا کەسێک ئیجاب هەبیتن کەسێکی عرض هەبیت و کەسێکی ژی قبول هەبیت یا مطابق بیت ئەو قبولە بوێ عرضێ دا گرێبەست بهێتە گرێدان بەس مەرجێکی و گۆڕانکاریەکێ سەر معقود عليه بکەتن. يعني چه li vêrê diyar dibîtin ku mesela eger em behsê eqd beya bikin fe keseke tiştekî difiroşîtin bihayekê destnîşankirî kesekî ev ê dibêjine vê îcab. Kesekî diyê hey qebîl diket bikirît em bêjine vê qebûl qebîl diket bikirît wî tiştê ev kesê êkê difiroşîtin bi nefsî wî bihayê kesê êkê gotî. Ey bi mana tişt jî kê destnîşan kiriye û biha jî kê destnîşan kiriye û her duk muttefiqin li ser kirîn û firotinê. Kirîn û firotin çi diketin؟ على وجه يثبت أثره في المعقود عليه ملکیه نقل کتن ji wî kesê difiroşît milkiya vî tiştê hatiye firotin neqil ketin ji wî kesê difiroşît bû kesê dikirîtin. فتأثير قانوني چیه؟ أنه ملکیت هاته تغییر kirin. Destpêkê berî firotinê milkê بایعی bû piştî kirînê dibîte milkê مشتری. فالفير تأثير چ بû li ser معقود عليه ser vî tiştê hatiye kirîn û firotin أنه ملکیya wî hate guhartin. Mulkiya wî ji kesekî bû kesekê dî hate guhartin. Em li vêrê dibêjîne vê girêbesta firotinê. طبعا تفاصيل tê de heyn erkanê heyn de behs keyn xwe de hez ket heta em bizanin ka ev girêbestê ya dirist e yan ne. Bes mucerred bo vê tarîfê de em têbigehîn ennehu îcab çi ye û qebûl çi ye û çawa tesîreka qanûnî peyda diketin. Heger îcab û qebûl ner mutabiq bin ev girêbeste nahête girêdan. Yan heger mutabiq jî bin bes tesîra qanûnî nebît em her neşên bêjînê girêbest fi cemî'l ehwal. Fedê bêjînê meselen mucamele. Meselen kesek kulî mesela qutabiyek qutabiyekê dî bi seyara xwe bigehîn te mal bê beramber wek hevalînî. Ev girêbesteka çi ye? Ev neşên bêjinê çunke çi tesîr çê nebûyne. Çi eferêt qanûnî nînin. Ev mucamelat in. Bo xêra xwe yan jî bo başî yan bo hevalînî yan bo ev ne girêbest e. Bes heger em gel sayek taksiyekî ev li ber derê kulliye em gel wan siyar bîn da bihêne mal em şên bêjine vê girêbest ennehu me întifaeka wergirtî ew jî em bêjînê neql eqd neqle neql eşxas keseke dihête veguhastin bo cihekê dî beramberekê destnîşan kirî. Fe tu jî kê mutefiqî 3000 4000 te veguhêst an 5000 ew jî fe meqûd aleyhî çi ye li vêrê neql e dihêye neql kirin û beramberê wê jî destnîşan kiriye ev heyîn her du îttifaqê dikin li vêrê tesîrek çêbî. Ve piştî me îşaret daye eqdî ka ramana serekî ya eqdî çi ye. Dehên em bo çi eqdî dixînîn da bîra me bête ve elha em dixînîn çunke kompanî eqd e. Ve çi kompanî nahêne girêdan eger xesais û erkan û şurûtê eqdiyê dirist têda nebin. Em neşên bêjine vê kompanî madem muşara Iraqî naft ketin vê kesayetiyê ennehu rêka girêbestê tête girêdanê, rêka eqdî tête girêdanê. طبعا ما شروط تهين وما أركان تهين يت عقود أو يت شركات جي خد حسكت دلفيري بحث أنواع عقود كان مجال جوري تقسيمات تهين يان دابش كرنت عقود ما تهين دابزانين چونکە هەمە عقود نەشتی ئێکن هەندێک جیوازیت هەین ناوبەرە گرێبەستەدا طبعا. بس کاف جیوازیت سەرەکی چنە هەندێک قەدێ بەحەسکەین هەندێک شاو مطلوبن. يدي تر مينن بو تفصيلات يعني حسكن مثلا بتردين بچن هيتشن بس مطلوبش هوا أفانا. تصنيفها هيك من حيث تكوين عقودة دي صح كاينة گرێبەستێ کا چاوە پەیداد بن چاوە درستت بن. هەندێک گرێبەست ئەم بێژینێ عقود رضائية يعني برازيبون بتنه ما تشدي نبيت بس ما رازيبون بي طبعا جبلي ركنه ركن ديت محل سببي. اف گرێبەستە بس محتاجي رازيبوننا فاف عقوده برازيبونت هنا گرێدارێ جواب رازيبونه فإجابة قبول تنيت هاي. إجابة هاي وقبول هاي فبجنا وأنا هردوك تطابق إجابة وقبول بجنا رضا. أبرها رضا چد بيتن أو گرێبەستە هێتا گرێدانێ. ئێ پایدی چاوانێنە گرێبەستێ دی جورە گدیمێ هەی ئەم بێژینێ عقد شكلي. ئەف گرێبەستە هەش بلی ڕازیبوونێ يعني ڕازیبوون مدوێت بس ئەف ڕازیبوونە ڤیا شێوازێکی یان شکلێکی محدد قانونا واری کرید. قانون یا گوتی ڤیا ڕازیبوون بڤی شێوازی بیت. هەکەر بووی شێوازی نەبوو گرێبەست ناهێتە گرێدا. طبعا بوچی اف جوره عقد شكلية مهمة چونکە کمپانی جی یکیش جوره عقودات شكلية نش عقودات رضائية عقودات شكلي چنە؟ بله عقود شكلي ما چهار ركن بين هندك بيجن. ما رضا ومحل وسبب وشكل جيد بيت. عقودات رضائي دا ما رضا ومحل وسبب تند بين. يتشكلي دا ما شكل جيد بيت. شكل واكي چه؟ مثلا ام بچین سیاره بکرین. ام رازینه و سیاره بکرین و بوی بهای بله. او جی که راضیه و سیاره بفروشید و بوی بهای بله. او رضا پیدا بو. اسی وجدانف ما و سیاره داف ما و ام هاتین و ما پار دودانه و ما گره کل معرضة سيارة چێکرد لڤێرێ سيارة هێتا فروتن یان ملکیەتە سیارەی نەقل بیت. شوی کەسی بوومە نەخێر. بۆچی؟ چونکە ڕکنێکی کێم ئەم بێژنە ڕکنێ شەکلی. شەکلی یعنی چی؟ یعنی پێتیڤیە ئەف سیارە بهێتە ڤەگواستن ملکیاوێ نەل معرضة سيارة پا مديرية مرورة. لازم الويري ئەوان بژنێ سەنەوی بناوێوی و سەنەوی بناوێوی هە فبناوێ کێیە سەنەوی؟ ئەو خودانێ درسته و سیاره. فملکیت نانقل بیت مجرد تسلیم یان جی بهادانه یان جی نخیر. پا محتاجی چیه؟ ایلا هم تسجیل که مدیریت تسجیل مروره. و گاوه او سیارت بیت یام. هر وضع عقارات جی. Eqarat yanî erd û xanê jî nahêne veguhastin, mulkiyeta wan naneqilbît îlla bihêne tomarkirin tomara xanûbera dibêjine yan jî mudîra tescîl eqarî ev em bêjine tapo. Heta li wêrê tehwîl nebin, senede nebîte bi navê te, nabîte mulkê te ev xaniye yan ev erdê hene. Taban me kaîn jî di wesanet qanûna Iraqî de û şerîkat jî viya bihêne tomarkirin li tomara kompaniya heta girêbesta wê ya diriz bît û em şên bêjine vê tu kompanî. Ev bi nisbet uqûdê şeklî. Uqûdê eynî ev tenê hindek uqûdin diviya bît bihêne radest kirin da girêbest ya diriz bîtin. Ey bi mana me rêva jî divêt û me radestkirin jî divêt heta ev girêbesta heya diriz bîtin. Me gotî ji kî cûrê ji vana ye kompanî? Ji cûrê uqûdê şiklî ye. Çunke qanûnê destnîşan kirî ku şiklekê muhedded divêt heta ev girêbeste ya diriz bît û dibîte kompanî. Tasnîfa duwê ji uqûda dibêjîtin hindek girêbestê heyn pê her du lat pêgîrin hindek girêbestê heyn layek tinê yê pêgîre em bêjînê el-uqûd el-mulzime lil-canibeyn wa aqd mulzem li canib واحد. Ev me muhazaret çûyî da ez bijim me behs kiribû li vêrê sivik dê behs keyn. مثلا عقد بيع دا اك دي ثمني دت اك دي مبيعي دت بايع دي مبيعي تسليم كت وبالمقابل مشتري دي ثمني تسليم كت فالتزام بايعي تسليم مبيعية طبعا قالك التزام هاتم بس هي أساسي أو تسليم مبيعية. التزام مشتري مقابل طرف دي عقدي التزام دفعة ثمانية يعني بهاي بذاتن اكجي وی مبيعيان وی بضاعيان وی تشتي فروتي تسليم بكت رادز بكت فهر دوكا التزامات هي في رقم ما ديار بيت كو هر دو رقا بايع ومشتري جي هر دوكا التزامات متقابلة متبادلة هي. عقود ملزمة لجانب واحد وكي چه بيجيتن وكي عقد وديعة. وديعة يعني أم تشتكي بدينا بداني ندف كسكي وديعة بمقابل طبعا. اف کسی هنه یه ملزمه پارێزیتن بی تشتێ داوێ و یه ملزمە وەختی دەستنیشان کریش دا بۆ بزبڕین تاڤە ئەبێ التزامات توینە چی التزامات سەرمەنە ما چی التزامات نینە إذا طرفك بتنه لفيري التزامات تنج بر هندت بجنه عقود ملزمة لجانب واحد. أبا بالنسبة في تصنيف عقود تصنيف سي من حيث العوض أبجي نيزيكي فكرة بري نكاية عندك عقود هين بمقابل بعوض عندك عقود هين جي أم بجني عقود التبرع يعني بدون مقابلة عقد بيع عقد إيجار عقد مقاولة عقد اف عقود هين ديار كو برامبرك هاي فكريداني كريا هاي مبيعي ثمني هاي مقاولة أجري هاي هاي جوانا برامبرك هاي مثلا بجنا فان عقود چه؟ عقود معاوضات. فعقود التبرع كيش مثلا عارية يعني إعارة. أم تشتكي بدينا في كسكي بما بزغرين دفع بأمانات يعني بأمانات دينا بإعارة بدينا به تو سيارة خوب ديا في هوال خو دا كارك مال ببكت وبزغري دفع ببرامبر بك هواليني. ف چي التزامات السر ملي التانيين يت چه برامبر نادتتا فالفيري أم بجني عقود التبرع. هديش عقود التبرع أنا تو تشتكي مثلا وقت دياري بدايك سكي دياري يعني بي برامبر. تو دي أو شو برامبر نادت أم بجنا فانا عقود تبرع. طبعا عقود معاوضة شركات نش عقود التبرعية وش عقود الملزمة للجانبين نش عقود الملزمة لجانب واحدة. تصنيفات شاري تصنيفات العقود من حيث التحديد. عند عقود ميتين محددة عند عقود جيت احتمالين. الفيري بحث كاتن بيجيت أنه يستطيع كل متعاقد تحديد مقدار ما أخذ وما أعطى في وقت تمام العقد كبيع شيء بثمن معلوم. يعني أم زانين ما تشوف فروتيا وما چند فروتيا وبچنده. أبا عقود تشوانا محددا وبچ برامبر. يعني بهاي ويجي چنده. هند عقود هين احتمالين. وكي چه مثلا أم چد بيجين وكي تو أم چد بيجين بري بیستانی خوب فروش. و اف کسی کرید نزانی دی چند جهت. آن تو جی نزانی دی چند جهتن. Fehîn îhtîmalî difiroşin. Yan jî li vêrê nimûneke tînê dibêjîtin îrad mureteb medel heyat. Mureteb medel heyat eqdeke tête girêdanê. Nimûneka hey li vêrê dibêjin carekê mihamiyekî xaniyek ji afireteke geleka bi emir kirî. Çendê ha bi vî girêbestê ew em bêjînê mureteb medel heyat. Yanî hindî ev jinkeya sax bîtin, ev mihamiye dê hinde para dete vê jinkê. Bo nimûne dê 10 wereqa heyvê detê, 1000 dolara heyvê dê dete vê jinkê. Hindî ev jinka ya sax bîtin. Çi gava ev jinke emrê Xwedê kir, ev xaniye dê bîte milkê vê mihamiyê. Ala esas ev mihamiye kesekê şehreza bû. Çunke ev jinke ya mezin bû bi emrê ve fedê zîka mirî, fedê kêm para detê heyvane yan salane. Paşê dibêjin wesa çêbû ennehu mihamî berî vê jinkê emrê Xwedê kir. Fe em nizanîn ev jinke dê çend jît bi eqdekê îhtîmalî ye. Ji ber hindê em nizanîn dê çend para deynê. Me xaniyê kirî bi esbab çi miqabilî mureteb medel heyat hindiyê sax e. Ya bi jiyanê ve girêdaye ev dana pareyî ya bi jiyanê ve girêdaye. Fe em nizanîn kengî jiyan di mayek têt. Yan kengî ev kese dê mirîtin da bizanîn dê çend para deynê. Fe eqd li vêrê eqdê îhtîmalî. عقودة مقامرة ومراهنات هم عقودة احتمالية طبعا نت محدد. تصنيفها دي من حيث المدة ما هند عقودتين فورينا يعني يكسرت هنا انجام دان وتنفيذ كرن گرێدان و جێبەجێ کردن. هەندێک گرێبەست ژمایت هەین وەخت پێدوێت حتاکو ئەتهێتە جێبەجێکردن ئەف گرێبەستە. طبعا نمونە هەرا بەرچاو یا گرێبەستت فوري یان عقود فورية أو جي چنە ئەم بێژنێ عقد بيع. مثلا ئەم دەچین موبایلەکە کڕین، ئەم موبایلت دەتەفمە ئەف کەسێ موبایلت فرۆشیت ئان ئەف جێ موبایلات فرۆشیت دەتەفمە و ئەم ژی پارەتی و داینە vê عقد فورية wê gavê بۆ ملکێ me و پارە ژی بۆ ملکێ وی و عقد هاتە گرێدان عقد بيع و خلاص بوو آثارت وی ژی پەیدا بوون ئەنەه ملکی یا موبایلێ بوو یا من و یا ثەمەنی بوو یا وی و پایت مستمر چاوانێنە ئەف عقودت کەڤنە سەر ئینتیفاعێ یعنی فاید مفا وەرگرتنێ. هەندێک جار ئەم نەشێن مفاش تشتێکی وەرگرین ئیلا مە وەختێکی درێژ دێت یان مە وەختێک دێت حتا ئەم مفاش تشتێکی وەرگرین. فالفێرێ بەحسێ مثلا عقد ئیجارت کرد. ئیجار ناچێ بیت عقدێکی فەوری بیت. بۆ نمونە کە کەسێک خانیەکی کرێ کردن فئەم نەشێن بێژین بۆ دەقەکێ کرێ کرد یان ژی وێ دەقە و ئیجار دایە خلاص و خانی ژی دێتێ بێت بۆ دەقێ و نا ملکیت چونکە دوێردا نانەقل بیت کەویتە سەر انتفاعێ فانتفاعێ بخۆ وەخت دێت. فمثلا عقود المدة ئیجار چاوە تێدا گرێدانێ وەخت تێدا عنصرێکی جەوهەریە وەخت تێدا گەلێکی گرنگە. ئەم بێژین ئیجار بۆ چەندێ یعنی بۆ چەند وەختی گەلەکە مهمە وەخت تێدا. طبعا عقود التوريد يجي وصلنا توريد ما بحث كر وهكر بيرها بهت ما قلت فروتنا بس فروتنا كبردوام وكي ما نمونة ابو ما قلتي هەگەر کەسێک خارنێ بۆ مستەشفایەکە چێکات یان بۆ ئوتێلێکە چێکات ما گوتی نەشێت خارنێ هەمی یەک جار سەرێک بۆ ئوتێلێ چێکات یان بۆ مستەشفایە چێکات نه دویا بیت هەر ڕۆژێ دوو وەجبە سێ وەجبەت خارنێ بۆ حاضر کردن نی چونکە یا زەحمەتە بێتە خەزن کردن. یان ژی مەسەرەن ئەم عقد مای ئینتەرنێت یان عقد مای کەهرەبێ ئەم نەشین کەهرەبێ هەمیە بینین یان ئاوێ هەمیە خەزن کەین ماڵ و هەر دوو ڕۆژە ئافتێت یان ژی یا بەردەوام ئاو یا بەردەوام بۆ مە بێت کە مە گرێبەستەک هەبیت یان ژی ئینتەرنێت گرێبەستامە ئەم ڕاستە وان گێگایات کڕین کاچیان کڕین بەس ڤیا بیت یا بەردەوام بیت حتا ئەم بشین فایدە ژێ بکەین فەت بێژنە vê عقود مدة عن عقود مستمرة فشركات جيج في جوري گرێبەستانت بەردەوامن عقودت فورینە. ئەکەم بهێن دمایکێ وان جورت عقود هم يقوم كاين ديزاين انه عقد شركيش كش عقودها ملزمة للجانبين ديار كتن هر لایەنێک یە ملزمة بتقديم حصاكي هكر عقد بيت اف شركة هني طبعا عقود المعاوضية ما بحث كر چونکە بەرامبەر بۆچی في حصة داین چونکە بەرامبەر هندێک ئەرباح قەزدەمە ئەرباحە چێت بێت خسارەتیژی هەبن بەس قەست پێ ئەرباحە فەکەس کۆمپانیایەکی ناوەکە دا خسارەت ببیت احتمالەکە گەلەکە ضعيفة. زايدا عقود احتمالية ما بحث كر أنه أم نزانين كادي. Çend fayde bin û çend xisare dibin di vê şerîkê de taban. Eqdekê şeklî ye me îşaret bi vê jî da bi dirêjahî ennehu lazim e bihête tomarkirin ev kompanyaya heta em bêjinê tu kompaniyan ev girêbeste dibîte kompanî. Eger nehate tomarkirin û hemî mercê dî hebûn em bêjinê eqd şerake me eqdekê hey qanûn medenî da ne qanûn tîcarî de qanûn medenî de em bêjinê eqd şerake fedî bîte eqd şerake û nabîte şerîke bi mefhûmîha el-qanûnî الخاضع لقانون الشركات يعني نابتة أو شركة خاضعت بيتا قانون شركات أو قانون شركات أحكام بودانا نه دي بيتا مجرد شراكة عادي چونك نهاتيا تسجيل كرن چونك نهاتيا تسجيل كرن بس كاتا تسجيل كرن جهات المختصة جهات المختصة الفيري بو شركة ما جهاتك يعني بجني مسجل شركات في الفيري بيتا تسجيل كرن وبيتا إعلان كرن تبار كرن في باباتي خود عسكر طبعا عقود المدة يا چونك كومباني ناهيتا تشيكرن بروجا يوم بدروجا ما بحث کرد شخصی اعتباری دا انه ایکش آرمانج چکرنا کساتی اعتباری اصلا نه بس شرکاتا انما همی کساتی اعتباری ما گوتی بو چی هنه؟ ما گوت چونکو پتر جین شمروفین سروشتی یانش کسین سروشتی شمروفا. کسین اعتباری پتر جینش کسین سروشتی. و مدت دا یا مهمه و کمپانی تهنه دا مزراندن بو ماوک درش یان على الاقل بو ماوکی نبز بو فوري. ئەvە ملخص و محاضرة بو. أو ما دبیا بگهینین هوا. پارچه دوی خود حس کرده بحث ارکانت عقدی کین. محاضرة کادیدا دب هوا فريكة از حس کم هنگوی خوب دانه بری محاضرة ما اونلاین. هکر هوا بسیارك هبید داهیم بشم بکن. و انبارا پتروی محاضرة اونلاین بو بسیارت هوا بهلین. هکر هوا خو حاضر کر بید بخواندنه يعني. هوا بسیار هبنده باشتر بید. هر ساخ و سلامت بن انشالله بمینه بخیر.